السلام عليڪم دوستو توهان کي ٻڌائينداسين ته مير جي جڏهن شفارت کڻي دريا خان موسيٰ وٽ ويندو آهي ۽ موسيٰ تان ڏٺو ته انهي کي منع ڪري ڇڏيندو آهي ۽ توهان کي اهو ٻڌائينداسين ته ڇا دريا خان جي ڳالهه موسيٰ مڃندو به صحيح مير جي ٺاهه جي لاء يا وري هو جيڪو آهي نئين ڪا ڌمڪي ڏئي دريا خان سان به دوستي ڦٽائي ڇڏيندو بلڪل دوستو توهان ڏٺو پوئين قسط ۾ هاڻي توهان کي ٿورو واضح ڪري ٻڌايون جڏهن دريا خان مير جون ڳالهيون سڀ ٻڌي ڪري سڌو موسيٰ وٽ ويندو ۽ موسيٰ کي سمجهائڻ جي ڪوشش ڪندو ۽ چوندو تون مير سان ٺاهه ڪر مير کان غلطي ٿي وئي آ ٻيو ڪجهه ناهي ٿيو تون مير سان ٺاهه ڪر انهي سان دشمني نه رک ليڪن موسيٰ اڃا رهندو دريا خان تي چڙي پوندو ۽ دريا خان کي به ڌمڪيون واضح ڪري ڏئي ڇڏيندو چوندو تون وري وتين ٿو مير جي پويان لل لل ڪندو توکي حياء شرم ناهي تو اسان سان دوکو ڪيو آهي ۽ دريا خان سڌي ڳالهه ڪندو مان دوستن کي ٺاهڻ جي ڪوشش ڪيان ٿو مون ڪنهن سان به ڪو دوکو ناهي ڪيو تون مون سان غلط ڳالهه سمجهي رهيو آهين مان سڀني جو خير خواهه آهيان ڪنهن جو دشمن ناهيان پوء اتي موسيٰ انهي کي منع ڪري ڇڏيندو واپس ڪري ڇڏيندو دريا خان ڪاوڙ ۾ هليو ويندو موسيٰ به الڳ ٿي هليو ويندو ليڪن موسيٰ اها ڳالهه ڪري ڇڏيندو دريا خان کي ته مير جو موت پڪو آهي مير کي هاڻي مرڻو پوندو مير کي مان ڪک واري بندوق هڻندس جڏهن به مون کي هٿ آيو ليڪن تون ان جي سفارت کڻي منهنجي سامهون ٻيهر وري نه اچجان پوء دريا خان به اتان پاسو ڪري هليو ويندو دوستو ۽ يا انهي ٻنهي دوستن جي دشمني تان ڏسجو اڳتي هلي ٺاهه ۾ ضرور بدلبي، ڇا جي ڪري هاڻي سجاول خان سان به ٺاهه ٿيندو موسيٰ جو عنقريب ۽ نواب خان ته پنهنجو هڪ ماڻهو به گهرايو آ اعجاز ملاح تان ڏٺو هيو هاڻي ڏسون ان نيڪسٽ ڊرامي جي قسط ۾ ان جو اصلي هن ڊرامي ۾ نالو ڪهڙو رکن ٿا اصلي نالو ته اعجاز ملاح اٿس اونئين حاڪم خان هيو تان ڏٺو هيو ظاهر زندگي ۾ اهو سڀني جي لاء مصيبت بڻبو اڃا هڪ ٻه اداڪار ٻيا به ايڊ ٿيڻ وارا آهن اها به اپڊيٽ توهان کي جلد انهي YouTube channel Shahid Khoso vlog تي پڄائينداسين ڪجهه اپڊيٽون توهان کي شام به ڏينداسين انهي چينل تي انهي کي هاڻي سبسڪرائب ڪري ڇڏيو اسان کي ڏيندا اجازت دوستو پيج کي فالو ضرور ڪندا خدا حافظ.